ساعد وفي كل شيء وليا وحافظا وقائدا لنفسك دليلا وعينا حتى تسكنه وردك طولا وتمتعه فيها طويلا يا رب محمد وعلي محمد معك فرجهم مخرج آل محمد ذات بلند الصلوات اللهم صل على محمد وعلى محمد دعاء مالك كون مكان بابا جیوران دی محنت کوشش پوری بچھائی خرچ خرجات نظر نیاز قبول فرماوے اور مولا اس گھر نو اس ویلے نو تا قیامت آباد تشکرے کرونا رمضان نزول فرماوے تو سارے عزت والے مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالی اچ قرایا مالک قبول فرمایا بھائی بھاؤ اچھی صلوات کرو مولا رنگ لا لی تینوں ویکھ کے انہاں نوں صلوات ہی بھول گئی ہے باقی حال وصلہ ٹھیک ہے داڑی دی اصلاح کرا اچھی صلوات خیر مومن نے ملنگ ہے تو حیران ہو گئے ہو کچھ کچھ بچوں پریشانی ہو گئے ہو ریلیکس ہو کے صلوات اچھی آواز عمل کرو اللہم صلی اللہ اللہ تنہوں وصلہ رکھے مولا تنہوں آباد تشار فرماؤں عرب دے وچ ایک خاندان گزرے جنہ نام ہے قبیلہ کندی اے او قبیلہ جنہ وچ حضرت امراؤ کیس دنیا تھے ہیں اس قبیلہ دا نام مشر تک زندہ راسی امراؤ کیس میں آج جڑے بندے آنے پہنے انہیں دے بہن تائیں تنوں حکمنٹ تھی گل سنا کے کسی دے شروع پہ کرتے ہیں حضرت امراؤ کیس نو اللہ تعالیٰ نے سن 40 ہجری وچ بیٹی عطا کی تھی جنہ نام رکھیا بی بی ام ربا 14 سال دی عمر وچ سن 54 وچ 54 ہجری وچ بی بی نے خواب دیکھا جو میں بہت بڑا ایک نور محلے اس دروازے تے 4 بی بییاں کھڑی ہیں تو میں نے کوئی آ رہا چھوڑا میں نے کیا بیٹھے کر ہم تو انتے دسے بھی مومن آنے پہن کہ آئی مچھے پم دائی اور میں دل وے کیا ذاکر نو اتھے جڑا بانا بند ہے ماشاءاللہ اوہی کافی ہے اتو جڑا آؤں تے جاؤں والا ہے گھٹا اڑ گا ہے اے بھی کافی ہے الرجی کرے اندر جی حالر جی ہاں اللہ امام حسین تو انو رنگ لاوے اے بے رستہ دیوے اے بزرگان رستہ دیوے مہربانی کرو تو تو راہ دے چھوڑو دے چھوڑو اگا پیچھو آؤ جرسی آلے اگا پیچھو آؤ جناب آؤ میں کسی دے شروع کر رہا ہوں ایک صلوات سارے پڑھ دو بلند آواز بڑے اس طرح والے مدعا خان ممبر تھے موجود ہیں سینر صاحب تشریف لائے ہیں یہ تو سارا دن سلسلہ جاری رہا سی
تو میں بالکل قصیدہ پڑھنا سین بسم اللہ بی بی ام رباب نے انہاں بیبیاں تو پوچھیا اس نور محل وچ کیا ہے انہاں بیبیاں وچ جناب مریم بطول بھی آئی تسین مریم فرمایا توڑے میں بطول ہاں اتھے میری بھی سردار بیٹھی ہے اللہ تمہیں سلکھے بسم اللہ آب آپ کو شاہد آئے بی بی آدھی میں اندر گئی ہوں زمرد تخت آئی اتے یاقوت دی مسند آئی اتے مخدوم آرام کیا تھوڑے داماد اور کھلا کرنے باوا توجہ ہے بھائی بی بی آدھی میں قدمہ تے ہاتھ رکھنے لگی ہوں اس سینڈ میں نوحان اللہ آیا بڑا پیار کیتا میں نے کول بہایا اے سین ام رباب 14 سال دی عمر وچ خواب ویکھ رہی ہے میرے کو پوچھے آ رباب تو میں نو جاننی میں کہ نہیں سین تو میرا متھا چم کے فرمایا ام الائمہ ام الحسنین ام ابیہا تواڈے کلمے والے رسول دی اکلوتی بیٹی میں زہرا سینا دی میں قدمت سر رکھیا بی بی میرا بڑا نصیب ہے تواڈی زیارت ہو گئی فرمایا پتہ میں تینوں کیوں سڈیا ہے بی بی حکم کرو تو سین فرمایا تیری پرہیزگاری پردہ داری طہارت غیرت شرافت عزت پاک و پاکیزہ ماحول میں بطول نو بڑا پسند آیا میں جہاں تے دید ماری ہے اللہ گھاری کو نہیں بنایا جہاں وچ تیرے معیار تو کوئی رشتہ ہوئے میں زہرا چاہنی ہاں تو میرے گھر دی نو بان پچونجا ہجری وچ میرے حسین دی بارات تواڈے گھر آوے آؤ بھائی تو 55 ہجری ہن ماحول ٹھیک ہو گیا ہے ہن کوئی اگے آونا چاہے تا ہی نہیں آ سکدا ہن سر نال سر جڑ گیا ہے ہن تو مینوں ویکھنا ہے تا او 55 ہجری وچ مولا امام حسین دی بارات سرزمین حجاز امراؤ الکیس دے گھر بارات آ گئی ایتھے آ کے میں قصیدہ پڑھیا باقی گل مکا دینے ہیں قصیدہ شروع کیتا ہے پڑھیے جناب اے جڑی سین شرم و حیا دی کتاب اے جڑی سین شرم حیا دی کتاب اے جڑی جین جرم حیا دی کتاب اے جڑی جین جرم حیا دی کتاب اے جڑی جین جرم حیا دی کتاب آباد رہو سلامت رہو مولا تن وسا رکھے راہ دے چا بھاوا اے پھر دیں یار اے روت اے تو آؤ جناب آؤ بھائی جان ہاں نقوی صاحب تشریف لائے بھائی عقیل محسن اللہ انہوں نے بابے دے درجات بلند فرما اللہ اپنی حیث و مانے دے کے اچھی سلوات پڑھ دیو سارے کل کنے کتابیں جڑی سیر جرم حیا دے کتابیں جڑی سیر جرم حیا دے کتابیں وسیل دیوانے دل میں باب جڑی سیر اللہ تو انہوں وسیل رکھے ٹک ٹک کے پڑھو بچڑا کچھ نہیں ہوندا فٹ ہو کے پڑھو سین رباب اپنی مسند تے اپنے حجرے چ آرام فرما رہے جتنے بڑے گھر دی دلہن ہووے اتنے بڑے گھراں چ اودیاں سہیلیاں ہوندیاں بولو مول یار ہسنا ہے میرے نال
کیوں جی؟ تب بادشاہ دی دھیے جناب ام رباب تب مختلف ریاستیں جو آئی ہیں شہزادیاں بی بی رباب دے کول بیٹھی ہیں کسے شہزادی پوچھے ہاں بی بی یہ تہاڈا رشتہ کتھے ہویا فرمایا مدینے کون ہے بڑے فخر نال فرمایا سید ہے آباد ہے کیڑے سید کیڑے سید تب بی بی اپنی کنیز نو اشارہ کیتا اٹھی دس انن دس او کون ہے تے کنیز پیا دیے سبحان اللہ ان بی بی دے اللہ دا وکرا شوهر حسين الله دون سارے بولو مہربانی سائیں اللہ زندگی کریم کنیز بھیا دیے بڑا تعارف ہے بھائی ندیم بڑا تعارف کرایا ہے کنیز نے مگر بی بی ام رباب مطمئن نہیں ہوئی سن لو بیٹھے ہو یار بی بی فرمایا تو بیون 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 کنیز بہ گئی جناب اسکی صاحب سین رباب گھونگٹ ہٹایا ساری نو خود مخاطب ہوئی فرمایا اینو چھوڑو اے پورا تعارف نہیں کرا سکی میں دسدیاں جڑے گھر میں جا رہی ہاں او کون ہیں تا خود امراؤل کیس دی دی پیا دی اے اے میرا دی ہے میرے کیتا ہے خوشی دی میں نوحا علی اور برد نبی دی مہربانی مرشد کی بیٹھا کریں نا ہاتھ ہی نہیں جایا تھکا پیا ہے خود سے پیا دی ہے اے میرا جے میرے گیتا ہے خوشے دے میں نوحار لے اور بل دے لبے دے میرا سہورا ہے جناب ترابے میرا جارا ہے جناب ترابے جندے نور چہرے تکڑا سوارے ام رباب ادا مانا ہے خوشیوں کی ماں خوشیوں کی تری سال ہو گئے میں نوکری کر دیا یہ زندگی کا ایک حصہ ہے تری سال 1992 میں پہلا محرم پڑھیا اس لیے مدرسے پڑھ دوں پہلا محرم پڑھیا 30 سال بڑا تجربہ ہو چکا ہے الحمدللہ خضر خان مولا بچیاں رنگ لاوے توانوں مولا اپنے حفظ و امان وچ رکھے وسدی رسدی سے جن پینکے نواب سامنے کائنات دے بادشاہ باپ رہے باپ رہے جدا کوئی لا کری بی بی دا نام چاہے مومن دی ہائے نکل میں دی بیٹھے کھلوتے ہر حلالی نو میں ماتم دی دعوت دینا کیا وجہ ہے جنے پہ کئی بادشاہ سار رہی بادشاہ جدا کسے زمانے کوئی سین دا نام چاہے شریف دی ہنج پرہ دی وجہ کیا ہے پہلا میں پیا کردہ کسے بابا اللہ زندگی دراز فتوہ ہوئے بسم اللہ نوکرہ میرا بچڑا
زخمی حسین آئی اے تیری محبت ہے بی بی دی قسم ہے اے تیری محبت ہے تو اتنا بول پی ہیں رو پی ہیں میں ایک ادھا وین ہور کر دا دو ترہ منٹ باقی پڑھ دا رضوان شاہ مولا رنگ لاوی اللہ نوکری قبول فرماوی روالا لیا ترہ مرتبہ زمین میلا تک حل دی آئی ترہ دفعہ پہلی دفعہ حل دیا ہے جدا تیرے پیر علی امیر المومنین جلال ہوئے کل ایمان دیا آنکھا سرخوں میں نا علی مولا جلال چومنا زمین پہ ترے نا زمین حل دیا ہے دوسری دفعہ حل دیا ہے جدا تیرے علمال سردار مجلدی ہوئے جنگا لے اور تری دفعہ زمین اڑا حل دیا ہے جدا حسین رو رہا تو سنے مسائے پڑھانتا بڑا واللہ نئے پاکہ دی دیتی آئی خیرات ہے ڈانی دا دی آئی روپارا دا ویل آئی اکبر مہو دی بیٹھی آئی زمیر حلی ہے دی بی آدیا محفظہ بہر ونج پتا کر کڑائی میرا غریب ودرو دے فضا ایک بیٹ بعد واپس آئیے اجڑ گئی ہے بوے تے پھرا کھڑا رو دے رو آئی بھول گیا ہے بھرا دے گا لجبائی باقی آدھیے کڑائی نہ روے کیوں کھڑا رونے پیر دے سر چم کے فرمے دے رب دی جائی دین آسیار مگ دے اللہ جانے کڑے خیمے جسر دیوار سر دی بیٹھی آئی دین اُنار ردایا آسیار روحان اللہ اللہ دواز صحیح بھائی کے اللہ توڑی ہنوں کا راہ رو رو کے پیان دیئے میری ہے کی نشانی تیرے گوھل آجے گئی جو نشان میں دیتا واپس نہ آجے تیرے بعد ہے گئی یا بیدے ہی جا بے تیرے بعد ہو گئی آئے آباد رہنے آباد رہنے حیاتی دراب ہو گئی زندگی ہو گئی تیرے بعد ہو گئی یا میں بے حجابے تیرے بعد ٹھہر جا ٹھہر جا ٹھہر جا اس مجلے سے صرف ایسا مرد نہیں ساڑی مستوراں بھی بیٹھی ہیں تے ماں وانو پتہ ہوندہ ہے تو انو پتہ ہے جو جھولیاں لے پوتر ماں وانو کیڑے پیارے پوری دنیا سوال کیتا ہے پوری دنیا کربلا دی عجیب جنگ جنہیں داڑی لانے مارنے او ماوائی شاہتے بہ گئی ہیں جنہیں سہرے آتے گانے آلے مارنے بھلا ہوئی او بھی شاہتے او یار بولی نہیں بولیں گا بے زبان دی ماں جیتے جینی رہی دھپاں دے باندی رہی اے تو یہ آواز کھلا کر میں ایڈا وڈا دکھ سنا کے جاواں گھر تائیں روندہ جاویں ہو سکتا ہے اے ماں چھانت بہوے آ یہ کلہ پتر کسے آ جنگ آلے آ بی بی دا بات سہی میرا میں سنے گھر تائیں رو سے ہر بی بی چھانت بہ گئی چھلے انہیں دے پترین قرآن دے ہتھ رکے پیادہ انجی دھی بھلا ہوئی دی دی جدوے آشکر نہ اتارے جدم گرن جھڑا تمہتے جبارے
ਦੇ ਰੰਗ ਚ ਕਵੈਣ ਕਰਕੇ ਅੱਧਾ ਵੇਣ ਖਤਮ ਪਿਆ ਕਰਦਾ ਇੱਕ ਐਠ ਹਿਜਰੀ ਚ ਪੁੱਤਰ ਕੁੱਠਾ ਛੇ ਐਠ ਹਿਜਰੀ ਚ ਮਾਂ ਦੁਨੀਆ ਛੋੜ ਕਿਤਨੇ ਸਾਲ ਬਣਦੇ ਨੇ ਦਰਮਿਆਨ ਵਿੱਚ 5 ਸਾਲ ਸ਼ਾਬਾਸ਼ ਇੱਕ ਐਠ ਹਿਜਰੀ ਚ ਪੁੱਤਰ ਤੇ ਛੇ ਐਠ ਹਿਜਰੀ ਚ ਮਾਂ ساڑھے پاکستان پورے ملک پاکستان دی سب تو وڈی امجلے سے پورے پاکستان دے لوگ آئے ایس ممبر تو لے کے نجف اشرف تک ساڑھا شیعت دا سب تو وڈا تے پہلا حوضہ علمیہ نجف اشرف میں اپنی روایت دا ذمہ دارا کوئی مورخ کوئی دانشور کوئی تاریخ دان کوئی محقق میں نو ثابت کر دے وے پتر دے کسن تو بعد 5 سال جیندی رہی ہے کدی ہک دادا اچھا تے آئی ہوے تیری ہائے دی قسم دن چڑیا گہڑے تو سدا پاویا دو قبر بناویا روانا نے ہے قبر تے لکھیا علی اصغر بھائی تے دھی دا نا لکھیا انہاں دو قبروں دے درمیان اچ لکھ بنیا مظلوم حسین غریب دا نا تے متھا رکھ کے آکھیا نکھدی ودی آئی میں نکھڑی دا بابا بی بی آکھیا رل گئی پتر دی مون کھا مختار دی شاہی آئی آخری وین کردا مختار ہرمل دا سر کٹیا گھوڑے دی گردن نال لٹکایا مدینے آئے آیت تطہیر پڑی انما یرید اللہ لیذہبا علی دی دھی تڑپ گئی سجاد بوہے تے کوئی بابے دا مکاری آخری وین کرے نا ہر بندہ ماتم کر رہے سی جھکی ہوئی کمر پگ کھلی ہوئی ہاتھ چاسا چٹی داڑی اکھیں چو خون دروازے تے آئے این کر کے سجاد بیٹھا ہے تے این کر کے مختار بیٹھا ہے آدھا ہے تا کوئی سید بڑا ضعیف ہے بیمار لگدا ہے تکلیف ہوئی سو اسے تو پوچھدا نیڑے آ کے حقل ماری بڈھڑا میں سجاد کو مل رہے ضلع کے آریا میرے بی بی دے خالی ولن دی قسم ڈوے تلیاں زمین دمن لگیا سیدہ دے چاچا مختار گل لا او غریب میں مختار دے عمر ونے تو 28 سال دا جوان اوے ان لگدا ہے جے کوئی 90 سال دا ضعیف ہوئے کمر جھک گئی ہے داری چٹی ہو گئی ہے گل وچ بائی پا اللہ توڑے پھراوان دے جو سلامت رکھے واپس آئے چاچا ہن کیا مگد ہے مختار آدھے مانو آگ چھات مجباوے مان کولا کھڑا مانو ہے دے چاچا مختار بی بی آدھے کیا راوی سجاد آدھے آدھے مانو آگ چھات باوے بی بی آدھے ہر کوئی مانو آدھے چھات باو تیرو ماں پوتر نو علی دیا دھیاں ڈٹھا گل مقبل کر کے جاواں 30 سیکنڈ ادھا منٹ ہوندا ہے گھڑی رکھ لیا میں 30 سیکنڈ وچ ممبر چھوڑے دا پیاں علی دی دھی کوہلا بیٹھی بھر جائی
بھرجائی نہ روا اسے دے آسرے تے ساری ہنجیدی ودیئے چھوڑ دے دھوک او بھائی ہزاراں دے مجمع بیٹھے کھلوتے بی بی دا واسطے تو ان سمجھ آوے مضمون مکمل کیا ہوندا ہے جتھے جتھے کھلوے اتھے ایک واری ہائے ضرور کر چھوڑے علی دی دھی منت کی دی اسرار دی مات علی اٹے کے اٹھیے جھنگا لے آٹو روپئی جدا ناوے قدم دے گئی آسمان دو مو کر گیا دیا میرا اللہ حد چھڑاوا حیاء نہیں رہنا دی بی آدھی اچھا دے جاوا وادا وفا نہیں ہونا اسرار دا واسطہ ہی میرے سامو کا روالا دے سجاد مادم کر گیا دا کھپی چھوڑ دے آمادا پورا کر گئی ہے میری موت ہو پھرتے مر گئی ہے آمادا مادم کر گیا دا چھوڑ دے صاحب اجنا سلامتی حاجی ناصر عباس موتک صاحب